داگرن شاعری علم تون علی نواز عادل نجیت ترن علی نواز عادل نگانا کی فرمش کرنو علی ساکب عیسیٰ دل جلے شیر جان شمیم فیض اللہ فیض سیب سار جان لال جان پنجگوری اور خاص فرمش جو رکینن زید وفانا خندیان مور کرین کابی وقت از بارچ ملانی کنی واکی بخت از اون رخ سار پیو نائی خناج قسم اوشن ناج بسو کا مرم بل بلا کا پری بروان خنجر اسرا خنک نشی در ساران کنی سا پچیو کر پی دی دنستن خیرات اچیو یا میران لو کیران مسورک آکیلا کم تو پریشان مسورک اونا بالا دسی بلا دن کنی کنی ننتا ام تو غان بیچے ختم عرفی کا نازچ بس کا او سیفو نس اوست کا نا دیس کا او اونا قربان دا ادا تمریو سخا اونای فیشنا تمریو اونا سیلا تو پریشان سلیس سلیس اچھئی مچا جہان سلیس دونو بالا دونو اللہ کا چوک الگو استت اونا کا تلا وچک پل کا ناگڑا سے پل کا ناگڑا سے دا خدر نما کے کنا زندو نا پنائے دا استل علا کے دا استل علا کے پل کا ناگڑا سے خدر نماغی علی نواز عادل نا رابطہ نمبر 0334-31-45-190 چکی اڑسا کا اورا کا سنم اس تو گچکار مزا دے کسا کھنی اونا امو دیدار وڑا نشا خامبر کھنا دا اس تا چڑا اس تو پہ او دی چڑا سیوی کے ماشاءاللہ ایو دی غورا چو ریو کاتو ما گود اونا اس چادری نیما کھری کا کنا کلم پری اونا انداز ادا اس دی وڑا کا تیلا خن تو چچ تین بلا دین سنگارو کرے سو سو عجب بشکرے کا خدا غیبین غزب ملی واو دکھا پسک نظر دوستی خمکان کنے جانو جخر اڑکی رکس علیو نسار سلیو
دكيو اي استاد دينا تيكيو كان ارمان تا دنيا او اري انتلو سي كي لاडला پل کنا گڑا سے دا خدر نما کی کنا زندو نا بنائے دا استال علا کے دا استال علا کے پل کنا گڑا سے دا خدر نما کی ساری چاند دئی انوک اونا خنتائی جوڑ مست گنک اکس خنتائی اونا استت خانچ نن مقسل کرے چکو دئی اوراج راج دا جان لڑ زچی بس تا سیران اونا دا اوست جنز وچی بس سیدی فرندج اونا دیوانا ریج اینا نوچ اوشنی بیگانا ریج عمرانا وادا مسور تونو قسم ان پرارند دا موت اس کنیا نشا کرے کن جادو ہو کرے امتوٹ اس دی دا کابو ہو کرے کشش اونا دن چھکا کنی بس کنی عرفی خدا غچت نفس کنا دنیا ایو جانا نکنا زندگی اوڑ کے دا قربان کنا بابو اوڑ کنی امر صد خم فر گھٹانے دے کہ او امکان کے دے تر ملکنا گڑا سے ملکنا گڑا سے دا خدر نما کے کنا زندو نا پنائے دا استال علا کے دا استال علا کے ملکنا گڑا سے دا خدر نما